لەگەڵ دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە بەغداوە میوانە. دکتۆر ڤیان زۆر سپاس بۆ ئامادەبوونت. باشە چیرۆکی نەناردنی مووچە و ناردنی بۆچی کۆتایی نایەت؟ سڵاو بە بەڕێز تەبعەن پرسیارەکە زۆرە گرنگە یعنی ئەڤە چەندین ساڵە کێشەیە هەیە چت ناف ئەم بێژین نە جێبەجێکردنە دستوری، نە جێبەجێکردنە ئیتیفاقات سیاسی و حەتا نە جێبەجێکردنە خاڵێ ناف موازنەێ دا. یەعنی نوکە بابەتێ مەسەلەن ئەڤ ساڵە کە ساڵا 2024 ئەوان بیانو ئەوە دبێژن عەلە ساس نەفەقات ئەب خو دانا بوون عەلە ساس نەفەقاتێت عێراقێ 211 ترلیۆن بن دبێژن نە نەفەقات مە کرن ئەو ئینفاقێ فعلیە مە کریە تەقریبەن 140 حەتا 150 ترلیۆنە. نسبەتا مە 12.67 الصدەیە لوی مەبلەغی فالبەر هندێ ئەو مەبلەغێ دایە مە حەتا نوکە 9 ترلیۆنە بەینەما پارێ مە مەفروزە 13 ترلیۆن دانا داوبانە ضمنی و طبعا نفقات موظفين کە هەمی يعني هەمی هەیڤا تەبیت بدەت هەر وەکی چەوە دانا مثلا محافظات دیکە دەبیت ئەو بەشە پارە ئەوێ موازنە بێژین تەشغیلی تڤیا گەهش بۆ هەرێما کوردستانە. ئەڤە هەیڤا دەها تەبعەن ئەڤ هەیڤا دەها حەتا نوکە یەعنی ئێک دینار نەهاتیە بۆ حکومەتە هەرێمە کوردستانە ف بڕاستی ئەڤە مەوضوع ئینفاق الفعلی کێشەکە زۆرە مەزنە بالنسبە بۆ مە وەکی ئەم بێژین ئەو بشە پارە ئەوێ دەنەمە تەبعەن کێشەکە دیارە سیاسیە چونکو اتناف موازنەدا ئەسڵەن هیچ کێشەیەکی یاسایی نییە هەرێمی کوردستان ئەوەی لەسەریەتی بەرامبەر بەغدا جێبەجێی کردووە؟ بەلێ ناف موازنەێدا ئەسڵەن دوو مادە هەنە، مادە پێنج دبێژیت وەزیر المالیە سەڵاحیاتت مناقەلێ هەنە بالنسبە بۆ مە حەتانو کە من بەحس کرد تەقریبا 9 ترلیون بتنێ داینە مە نەفەقاتت مە یەعنی ئەوێ المەفروزە دابانە مە 9 ترلیونت داین یێ مایەڤە تەقریبا 4 ترلیونن کوانە ئەمێ بەحسی هندێت کەن بێژینەوان کاکە مناقەلێ بکەن لێرە ناف موازنەێدا ئەسڵەن مادەکا تێدا هەی وەزیر المالیە وەزارت المالیە شێت وی بەشی یەعنی ئەم بێژین لوزیر المالیە الاتحادیە صلاحیات اجراء المناقلە بین اعتمادات الموازنە على مستوى الابواب والاقسام والفصول والمواد ئێ مادە بی شێست ئەو ژی دبێژیت لمجلس الوزراء يعني صلاحيات مناقلة تخصيصات مالية لسد النقص الحاصل في حساب تعويضات الموظفين. إذا ئەگەر لێرە مە مثلا پارێ مە ئەو وەکی ئەو بەحس دکەن على اساس گرێدایب انفاق الفعلی بەس 9 ترلیونت داینە مە 4 ترلیونت ماین ئەو چێن چ مجلس وزراء مناقلێ بکەن چ وەزیرت المالیە مناقلێ بکەت و ئەو يعني ئەو حجەتە يعني نامینتەوە. وەزیران نە وەزیری دارایی نایانەوێت پارەکە بنێرن؟ نە نەڤێت حەتا نوکە مناقەلە بێتە کرن ها نە مناقەلە ناتیە کرن حەتا نوکە بڕاستی و ئەو تەڵەبا مە وەکی حکومەتە هەرێمە کوردستانێ کە ڤی بەشە پارەی ئەم مناقەلێ بکەین زێدە باری تشتی دیکەیت هەین ئەو تشتێت فەنی ئەم بێژین یەعنی هەمی هەیڤان وەکی حکومەتە هەرێمە کوردستانێ لستێت خود دەت خلالی لستە وەختێ تدەت یەت موچە مەفروزە مەسەلەن ئەو تەدقیق ئەسڵەن سێ ڕۆژ چار ڕۆژ پێ بکێشی زۆر زۆر بەس گەلەک جارە دبینی هەیڤەکا کامل تکێشت وەزارت المالیە وەڵاهی ئەمێ تەدقیقا سجل سجلاتت ئەوێت هەرێمە کوردستانی بۆ مە بڕێ کرێ ئێ باشە دکتۆر ڕاستی ئەڤەش وەختێکی زۆر مەزن کوا ئەو ڕێکەوتنانەی لەگەڵ هەرێمی کوردستان ئەیکەن کوا ئەو لێدوانانەی کە دێنە هەرێمی کوردستان و دەڵێن ئێمە هەرێمی کوردستان بە بەشێک لە خۆمان دەزانین، دواکەوتنی مووچە هێڵی سوورە، ئەی کوا ئەم قسە و بەڵێنانە؟ بەلێ من باس کرد ئەساسەن دستور بەحسی هەندێت کەت بێژیت دەبیت موازنەتەک یەعنی ئیرادەتەت ئیتیحادی دەبیت بێنە تەقسیم کرن سەر ئەساسی عەدالەت و شەفافیە و سەر ئەساسی یەعنی ئەم بێژین حەق و حقوقە. ئەڤە وەکی دستور یەعنی مادەکا دیتە یا هەی اتناف دستور دا دبێژیت دەبیت هەیئەتەک هەبیت مراقەبا ئیراداتت ئیتیحادی ئایا کی ڤەچت اتناف اتفاقا سیاسی دا بەحس مەکر وەختێ خۆ دا هات بۆ نڤیسین کە موازنەتەکا عادل بێتە دان بۆ حکومەتە هەرێما کوردستانێ دیف اتفاقا هەردوو حکومەتە. باشە دکتۆر با دێین سەر پرسیارێک بکەم. موازنەێ بخۆ بخۆ من باس کرد یەعنی بەڵێ. ئەساسەن نە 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 پارێ مە مستحقاتت مە داینە مە و نە وەکریەش کو مە حەق هەبیت کو مناقلە یەعنی مناقلە وی بەڵێ. پارەین و کە استثماریە مە پارەکێ هەی توان یەعنی موازنە استثماری دشێن نەقل کەن بو موازنە تەشغیلی دا کوی بشێن وی عەجز عەجەزی. Em bêjîn yanî pir keyne ve ew ê mûçet fermanberêt heyva deh û 11 û 12. باشە بۆ کاتێک کە دادگای فیدرالی بڕیارێک لە دژی هەرێمی کوردستانەیە هەموو لایەنەکان دەست لەسەر سنگ دەوەستن و دەبێ بڕیارەکە جێبەجێ بکرێ ئەی بۆ کاتێک دادگای فیدرالی ئەڵێت نابێ مووچەی هەرێمی کوردستان نەنێردرێ دوا بخرێ دەبێ وەکو پارێزگاکانی دیکەی عێراق مووچە و بودجە بگات بۆچی ئەمە جێبەجێ ناکەن؟ یەعنی ئەڤە جێ بسیارە یە بڕاستی ئەڤ خو ئەساسەن ئەم نوکە ئەڤە تەحالف ئیدارت الدولە یا هەی تەحالف ئیدارت الدولە هەمی ئەم بێژین کوتلێن سیاسی و قوە سیاسی هێزێن سیاسی تێدا هەی پارتی یەکەتی ئەوێ دیکە سوننە شیعە هەمیە تێدا هەین و بوەختێ خۆدا ئیتیفاقەکە سیاسی هەبوو کە دەبیت موازنە هەرێما کوردستانێ بوەختێ خو بگەهیت و موازنەکە عادلانە. مەحکەمە ئیتیحادی بڕاستی ما ئەم چ بچینە مەحکەمە ئیتیحادی مەحکەمە ئیتیحادی ئەم باش زانین یعنی قانون نفت و غازێ بوەختێ خۆدا ئەو نەبوو باسی هندێک کرد مثلا مەسەلە على اساس مفروضە معاشات بگەهن و هەماهەنگی هەبیتت ناڤارە هەردوو حکومەتە و ئەو شاندێت تێن و چنیش ڕاستی یعنی ئەم نوکەیت گەهشتینە قۆناغەکە درست بەس گەلەک جارا ڕێگریت هەین نزانم یعنی گەلەک جارا بەحسی فەنی کەن بەحسی جارەکە مثلا نەقصە سیولێ یەعنی وەزارت المالیە هەر گەل داغ بی دبێشتە تە نەقسە سیولێ هەیە خالا دیکەت بێژیت مانا ئینفاقا فعلیە کێمە عراقێ دا فبەرێن دێ بەشێ هنگو هنگو یێ وەرگرتی تەنها نە ترلیونە ئەم بێژیران کاکە مە 13 ترلیونێک هگو هەین نە نە ترلیون فگەلەک کێشە بڕاستی تێنە بەرامبەری مە بەس یێ متضرر ئەخیری طبعا بێشک یعنی موظفێن هەرێمە کوردستانێنە. باشە دکتۆر یانی بۆچی هەنێ جار ئەڵێن هەموو مانگێ قایمە ئەڕوات هەنێک جار وەکو خۆی دێتەوە هەندێک جاریش نایەتەوە یانی چ جیاوازیەکی هەیە؟ نا بالعكس اصلا قائمة ما قائمة درستن قائمة ام تدينا فوان يعني قالك جورا دبيني قائمة وقت ام تدينا وان قائمة اگر بقهيت مثلا وزارة چ بێژم وەزارەت التربیە یا حکومەت اتحادی چەوە قائمەت گەهیت ئەو رەسەن سیولێ ددەنەوان قائمەت مە وەختی ئەم تدەینەوان دبینی مەسەلەن ئەگەر مە رەقەمەکێ دانای ئەو رەقەمێ کێمتر ئەو دچن مەسەلەن مەفروزە مەسەلەن هەیڤا ئێک حەتا هەیڤا نە دێن کی پارە کێمترە دوی دەنەمە الوان قائمە یەعنی بمەزاجی مەقسەدا من بمەزاجیەت حەتا دانا پارەی دی فوان قوامە ئەم ئەم تدەینەوان قائمەت مە نابکار ئینە بەڵێ وی پارەی نادەنە مە ئەم تدەینەوان زۆر سپاس دەکەم ئەگەر بە کورتی پێم بڵێی ئێستا هیچ ئێستا هیچ مژدەیەکی خۆشتان پێ نییە بۆ مووچەخۆرانی هەرێمی کوردستان هیچ هەواڵێکی نوێ هەیە؟ نا بالعکس یعنی طبعا گفتوگو هەرا هەی و بتایبەتی یعنی ئەوێ ئەز زانم حکومەتە هەرێمە کوردستانێ رژدن تێن یعنی داغڤن ئەم مطالبێت کەین یعنی حەقێ مەیە نا مەسەلەن نە ئەوە بتر بەس پا من باس کرد ئەسڵەن موازنە خەلەلەکە تێدا هەی توێ موازنەدا دەبیت تەعدیلەک هەبت طبعا نوکە تەعدیلە هاتی سەر بابەتێ نەفتێ بەس بدیتنا من تەعدیلەک ئەگەر هەبیت سەر بابەتێک و ئەم ڕاکەین کو موازنە هەرێمە کوردستانێ هان گرێدانە هەرێمە کوردستانێ و موازنە وێ ئینفاق الفعلی ئەڤە بڕاستی بابەتەکە وەرێ کرد کو هەمی جارێ و هەمی ساڵێ دێ یعنی موازنە مە دکێم بیت. دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق دەست خۆش سپاس. زۆر سپاس.